انکل ایندی سیٹنگ کریندا پئے، مرکا سیٹنگ تھی ونڄے۔ ہاں بھئی، کتنا پیسے ݙیوں؟ ݙیکھو یار، رعایت کرو۔ انکل کوں ݙیندے تے ودھا ہیسے، رعایت کرے اوندی مرضی، نہ کرے وی اوندی مرضی۔ السلام علیکم دوستو، اڄ آئے ودے سے ڈی جی خان تے، اے ڈی جی خان دے دوست ہن، اپݨی ٹیم ہے تے انہیں دا تعارف وی کرویندے سے، ضروری کم نال اڄ آئے سے۔ میں علی بھائی کوں ایویں آکھیا بھئی ڄلوں، ماہ رمضان وی ہے، ہک کم وی ہے، او ٻہوں پرابلم ݙتی پیا تے پہلے دوستیں دے نال حال حویلا کر گھنوں، ولا تہاکوں ݙسیندے سے کہ کیڑھے کم نال اساں ڈی جی خان ہی ماہ رمضان دے وچ آیوں اور گرمی دے وچ۔ سعید خان، کیا حال ہے گدو؟ ادا اللہ دا شکر ہے، خیر ہے، بالکل۔ ٹھیک ہو، فٹ ہو؟ دعا الحمدللہ۔ کیا چلائی پئی، کیا سسٹم کیتی پئی؟ اے ادا ساݙا آفس ہے۔ ماشاءاللہ۔ ہاں، ساݙے اپݨے ویب سائٹ ہے، ویب سائٹ تے کم کریندے ہیں۔ ماشاءاللہ۔ ویب سائٹ دے اتے ادا ہے جوان ورک کریندے، ماشاءاللہ چنڳی بھلی اپݨا نظام چلائی پن۔ تے ڈی جی خان دے وچ انہیں the office وی ہے تے دوست وی ہوندن، مقصد ہے اپݨی جیڑھے پارٹی دے، اپݨی کیبنٹ دے بندے ہن۔ تے ایݙو دوست ٻیٹھن، انہیں نال وی الیندے سے۔ ڈاکٹر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ من راضی بازی؟ ذرا ݙیسو حال۔ الحمدللہ، شکر ہے۔ تہاݙی میں تھوڑا جیہا مختلف ورک تھی ڳیا۔ جی ہاں، ورک مختلف ہے۔ ماشاءاللہ، ٻیا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ فٹ ہو؟ من ہے؟ یاسر بھائی ہن۔ اے سمجھو ساݙے ڈی جی خان دے ڈاکٹر ہن۔ ماشاءاللہ۔ اللہ پاک نے سلامت رکھے۔ واہ۔ آوݨ والے دور دے سن۔ انشاءاللہ۔ ول پچھے ہݨ بیمار تھیوݨ دی دیر ہے، ڈاکٹر ڳول گھدے سے آپ۔ بالکل۔ اے گدا علی کھوسہ صحیح کریں تشریف گھن آئے، ایندے کٹھے آئے سے، اڄ کم ہا ولا، او وی تہاکوں ݙسیندے سے کیا سسٹم ہا۔ علی خان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ سائیں، اللہ پاک دے احسان، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ خیریت ہے؟ خیر ہے، الحمدللہ۔ اور غفار بھائی، اے میرے سوتر ہن، ماشاءاللہ۔ محمد عباس۔ واہ واہ۔ تے اے انہیں the office ہے۔ واہ۔ اے باقی لڳے ٻیٹھے ݙیکھو آپ، اے وی کم تے۔ انہیں دی ویب سائٹ ہے۔ جی، جی۔ بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ کم سیٹ اپ تیرا صحیح چلدا پیا؟ الحمدللہ۔ واہ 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 واہ۔ ادا جیڑھے کم واسطے آئے سے، او دوستاں کوں علی ݙسوں ٻاہروں بھئی کیڑھا کم کرݨ آئے سے۔ بعد وچ ݙسݨا ہے۔ ہاں، ٻاہروں جو توں آپ پچھدا پیا ہاں نا، تیری ویڈیو 11 وڄے کیوں اپلوڈ تھئی ہے؟ آہو۔ میں ہی سانگے آیا، ہݨ ڄول گھن ݙے وائی فائی میکوں، کیونکہ نیٹ دے بغیر بندہ ہک مردہ لاش ہے تے سامݨے۔ چوکھا آہدے جی میں۔ ہاں۔ نہ، نہ، ضرور گھندے پئے وائی فائی۔ کتھاں ڈی جی خان ڄلوں؟ جی، بالکل۔ میکوں وائی فائی گھن ݙے، اے ولا پچھے ویڈیو، کیونکہ ٹائم دے اتے اپلوڈ تھیسی، دوست ݙیکھسن وی صحیح۔ او کہیں ویلے کیڑھے ویلے اپلوڈ تھی ونڄے، کہیں ویلے کیڑھے نیٹ the problem ہوندے۔ نہ، نہ، ہݨ انشاءاللہ ٹینشن نہ آسی، جیڑھے وائی فائی گھنسوں۔ فائنلی مرکا وائی فائی والی دکان تے پڄ ڳئے سے، میں تے علی بھرا، استاد صاحب وی کھڑن تے ایندے نال قیمت وی پچھدے سے کیا سسٹم ہے، کیونکہ نیٹ دا ساکوں ٻہوں وݙا پرابلم تھیندے، کیونکہ نیٹ سلو ہوندے سارے دیہاتیں دے پاسے، ویڈیو اپلوڈ نہیں تھیندی، جیڑھی وجہ کنے تساں دوست، کیڑھیں کیڑھیں کمپنیاں دا رکھی پئیں؟ ہیلو، اے ݙیکھ، اے زیڈ ٹی کمپنی، ٹھیک ہے۔ ان لاک آل نیٹ ورک۔ اے وی زیڈ ٹی کمپنی، ویسے یو دی ہے، ان لاک آل نیٹ ورک۔ اے ہواوے کمپنی، زونگ دی ہے، ان لاک آل نیٹ ورک۔ ہݨ کتنے تک ساکوں ریٹ ہے سو؟ اے میرا بھائی تقریباً مل ویسی لاسٹ تہاݙے واسطے۔ صحیح۔ 4800 روپے دا۔ ٹھیک ہے۔ اے مل ویسی 4600 روپے دا۔ صحیح۔ اے مل ویسی 5 ہزار۔ ساکوں انہیں دے وچوں علی ہݨ کیڑھی چݨوں بیسٹ جیڑھی ہووے سارا جیڑھا کم ݙیوے۔ سائیں جیڑھا میں نیٹ چلاوݨ لڳا نا، صحیح۔ میں زیادہ تر اے چلائے۔ بیٹری دا چوکھا ہوندا ہے؟ بیٹری تقریباً 4 توں 5 گھنٹے۔ 4-5 گھنٹے کڈھ ویندے۔ ول ایندی ریٹ زیادہ ہے، بیٹری ایم ایچ گھٹ ہے، ایندی کیا وجہ ہوسی؟ نہ، بیٹری زیادہ نہیں۔ کمپنی دی وجہ ہے۔ کمپنی ہے۔ Huawei company. Huawei company نا، وݙی کمپنی ہے۔ اچھا۔ انکل ساکوں ݙے جیڑھی چنڳی بیسٹ ہووے، ولا ٻئے دوست وی اتھاں ہوسن، اپݨا لوکیشن وی ݙے، کیونکہ وائرلیس زوم۔ وائرلیس۔ زوم۔ تاں وائی فائی جیڑھا دوست گھنݨ چاہے۔ ہاں، نہ، نہ، باقی ایڈریس چاچے کوں گھن گھنو۔ ایڈریس چاچا ݙے ݙیسیں توں۔ ایڈریس میرا بھائی پراݨا غلہ منڈی روڈ، ہاں۔ 5 تے 1 دے درمیان والا روڈ۔ واہ واہ۔ سامݨے پنج بلاک ہے، میں ہک بلاک وچ ٻیٹھا تھیا۔ ایݙو اگر آسن ریلوے روڈ کنے یا کچہری والے روڈ کنے تاں پچادھے پاسوں کھڑی ہے انجن گارمنٹس، پوادھے پاسوں کھڑی ہے خیبر بینک، انہیں دے درمیان سنگل روڈ ہے جو ویلڈرز دو وی ویندا پئے، منڈی دو وی ویندا پئے۔ ٹھیک ہے۔ اتھائیں جیڑھے انٹر تھیسن ایں مین روڈ کنے تاں چوتھی پنجویں دکان پچادھے ہتھ دے اتے۔ جیڑھے دوست وائی فائی گھنݨی ہووے، اتھاں انکل کنے آ ویسو۔ سدھا سادہ بندہ ہے، بالکل بہترین۔ ٻنہیں دکانیں تے ویندوں ساکوں۔ تقریباً 8-10 سال تھئے بند۔ میں اتھاں چلا رہا۔ واہ۔ چیز اتھاں تسلی دی ملدی ہے، کوالٹی دی ملدی ہے۔ اے تے ڳالھوں اساں تیکوں گھن آئے سے۔ کوالٹی دی ہوندے ساکوں۔ چلݨ تے میرا گھر ݙٹھی کھڑے غفار اتھاں۔ ہاں۔ اتھاں ہی سگنل کلیئر ہوندا۔ اچھا ٹھیک ہے، گھن گھندے سے۔ جیڑھی چوائس تیݙی ہووے، اے گھنے یا اے گھنے۔ تیکوں، میکوں پتہ نہیں لڳدا، یا تیکوں پتہ یا انکل کوں پتہ ہے۔ سر جی، اگر صحیح چاہیے تے اے ہے۔ بس ایہا ہے، ایندے وچوں کجھ رعایت کروا۔ ݙوجھے نمبر تے ہے۔ بس۔ میں اپݨے حساب تے، باقی استاد سارے دی تعریف کریسی۔ اساں پہلے نمبر تے ہیسے، تیکوں پتہ ہے۔ ایویں، بس۔ جیویں میرا بھائی آہدا ٻیٹھے، بالکل ایویں، او ہک نمبر ہے، او ہواوے کمپنی ہے، اے زیڈ ٹی کمپنی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ پرفارمنس دے حساب نال وی، نیٹ دے حساب نال وی، بیٹری دا جیڑھا ایشو ہے، او ہے کمپنی طرفوں ہے۔ اوندے وچ 1500 ایم اے ایچ، ایندے وچ 2300 ایم اے ایچ۔ مقصد ہے، او زیادہ گھنٹہ لکڑ۔ زیادہ گھنٹہ کڈھسی او۔ لیکن جیڑھی ایندی جیڑھی سپیڈ ہے استاد، او ہواوے دی وجہ کمپنی۔ بس اساں سپیڈ واسطے گھندے سے۔ ہݨ ٹینشن نہ تھیسی، کیونکہ پہلے ٻہوں پرابلم تھیندا ویڈیو اپلوڈ کرݨ واسطے۔ رات 11 بجے ویڈیو اپلوڈ کیتی۔ رات 11 بجے، کیونکہ میں دیگر دا ویڈیو یوٹیوب دے اتے سٹی ہے، رات 11 بجے اپلوڈ ونڄ تھئی ہے۔ نیٹ the problem ہوندے، پکڑی 4G پیا ہوندے، لیکن صحیح معنی لوڈنگ کائنی ہوندی۔ انشاءاللہ ہݨ ویڈیو انہیں کوں ہلی وہی ٹائم تے ملسی۔ زبردست، زبردست۔ رعایت کروا کوئی، رعایت کروا، رعایت کروا۔ 2000 رعایت کروا، زیادہ نہ کروا۔ چاچا والا تونسے ونڄے۔ نہ، اساں تونسے ویندوں کہ چاچا نہیں ویندا۔ چاچے دا گھر ہے تونسے۔ اچھا، تاں چاچا تونسے دا۔ انکل ایندی سیٹنگ کریندا پیا، مرکا سیٹنگ تھی ونڄے۔ ول ایں ویڈیو کوں ݙیکھسوں کہ کتنا کوالٹی تک اساں ایچ ڈی کروں، کتنا اپلوڈنگ تے ٹائم لیندی ہے۔ جتھاں ویندوں ہر دوست ڄاݨدے، لیکن یوٹیوب تے گھٹ ودھ لوک آندن، کیا وجہ؟ مسئلہ ہے کہ میکوں لڳدے کہ لوک جیڑھے نا فیس بک تے پیکج کراون۔ یار، یوٹیوب تے لوکیں دیاں ویڈیو ݙٹھی پوندن سارے۔ ہݨ ݙیکھ، جیویں انکل آکھے، تساں میرے ݙٹھے ہوئے لڳدو، میں تہاکوں فیس بک تے ݙیکھاں۔ یوٹیوب دا پہلے پیکج نہیں ہوندا نا، فیس بک دا ہر بندے کول ہوندا۔ ہر بندے کول ہوندا ہے۔ فیس بک تے ہی سارے خبراں مل ونڄن بندے کوں، یوٹیوب تے ونڄݨ دی ضرورت کیا ہوندی؟ یار، پیسے فیس بک ہی ݙیندے، لیکن پاکستان جیڑھے الاؤ کرے نا، پاکستان واسطے ول پچھے چساں۔ ساکوں یوٹیوب تے فائدہ ہوندا زیادہ تر۔ اچھا۔ اچھا، فیس بک والے دوستو، یوٹیوب تے آؤ۔ ہݨ انکل ہی آہدے اساں صرف فیس بک تے ٻیٹھے سے تے سب کجھ اتھاں مل ویندے۔ صرف ساکوں یوٹیوب تے تساں اوسو، ساݙی کم کرݨ کوں حوصلہ افزائی اور دل آکھسی، ولا مزید کم کریسوں، کیونکہ تھوڑا بڑا ارننگ the system ہی ہوندے۔ فیس بک چھڑا ہی شور۔ ہاں، بھی کتنا پیسے ݙیوں؟ ݙیکھو یار، رعایت کرو۔ انکل کوں ݙیندے تے ودھا ہیسے، رعایت کرے اوندی مرضی، نہ کرے وی اوندی مرضی، اساں تاں گھنݨی ہے۔ انکل بسم اللہ کرو۔ ٹھیک ہے برادر۔ ٹھیک ہی، میں تاں نہیں رعایت نہیں کرنا۔ او سارے تہاݙی محبت دی، بھائی دی محبت دے وچ جیڑھا ہے نا، اساں اپݨا بہت سارا ایہو کر کے ݙیندے۔ اے وی انکل دی مہربانی ہے، میکوں حقیقتاً پتہ ہے، بندے گھن وی ڳئن پورے 5000 روپے تے گھٹ کائنی کیتی، اوہی تعلق دی وجہ کنے انکل ساکوں 200 ولا ݙیندا پئے اختیاری دا، اے وی انکل دی مہربانی ہے سنگت۔